السلام علیکم، welcome to my YouTube channel ملک کاشف لیہ۔ اڄ دا کرنے مزیدار ولاگ شروع دوستو۔ تے ماشاءاللہ ایندی تساں ݙیہدے ہوسو کہ دنیا توں سب توں وݙا میلہ لڳدا ہے عنایت شاہ دربار تے۔ تہاکوں اے وی پتہ ہوسی لڳدا کیوں ہے تے اتھاں کیڑھی چیز سب توں زیادہ آندی ہے۔ دوستو، پہلی جیڑھی ڳالھ ہے نا، جیڑھا عنایت شاہ دربار ہے نا، اتھاں عالمی منڈی لڳدی ہے، ٻہوں وݙی، دنیا توں، ایشیا دی، مطلب ایشیا دی سب توں وݙی منڈی اٹھاں دی۔ پورے ملک دے، مطلب پوری دنیا چوں بندے آندن اتھاں اٹھ گھنݨ۔ تے تہاکوں میں ݙکھینا، اینوں ماشاءاللہ سوہݨا جیہاں درخت کھڑے کے، ناں تاں نہیں آندا، پتہ نہیں کس دا ہے۔ تے باقی جگہ جیڑھی ہے نا ماشاءاللہ بڑی خوبصورت ہے، تے اینوں قبرستان پن۔ تہاکوں میں ایویں ہک ریگستان دا علاقہ ݙکھینا، ماشاءاللہ وݙا سوہݨا سین ہے۔ تے اینکوں ݙیکھو، اتھاں ہݨ تہاکوں جگہ ایویں ݙسدی پئی ہوسی جیویں ویران ہے۔ اے ݙیہدے پئے وے، اے اینکوں ݙیکھو۔ پر جیڑھے ویلے اتھاں لڳدا ہے میلہ، اتھاں ٹرݨ دی وی جگہ کونی ہوندی۔ اتنی وݙی ماشاءاللہ عالمی منڈی لڳدی ہے۔ اساں تاں آندے رہنے ہیں ماشاءاللہ، تساں دوست ݙسیسو بھئی تساں عنایت شاہ دربار دے میلے تے آندے وے یا کونا۔ دوستو، اے جیڑھا سین ݙیہدے پئے وے نا، اتھاں وݙے سوہݨے سوہݨے کیشے لڳدن، ٻیڑے لڳدن، جتھوں دی عوام آندی ہے ٻیڑے تے ٻہوݨ۔ تے باقی تساں ݙسیسو میݙا ولاگ تہاکوں کیویں لڳدا پئے۔ تے زبردست دوستو، اڄ میݙی ایں ٻانہہ اچ ایݙا درد ہے نا، بڑا ٻہوں زیادہ، میں بار بار اتھاں ہی ہتھ مرینا۔ تے ڄلدے ہیں دربار دے اندر، اتھوں تہاکوں سوہݨا تے شاندار ماحول ݙکھیندے ہیں۔ ہک منت منگݨی ہے تے میں انشاءاللہ منگ۔ کیڑھی ہے؟ با انسان دے دل وچ ہونی ہے نا کجھ منتاں، انشاءاللہ جس ٹائم پوری تھیسی نا، تیݙا میݙا وعدہ، توں تے میں کٹھے آسوں۔ منت انسان دل وچ منگدا رہندے۔ ٹھیک ہے، تے ڈرامے تے ڈرامہ، ڈرامے تے ڈرامہ۔ یار، ہک ہوندی ہے نا پرویشی بندے دی یار، سمجھ۔ تے باقی دوستو، کن اچ ݙسا۔ بس تیں پڑھ، اتھاں لکھا کھڑا ہے، اتھاں لکھا کھڑا ہک منٹ، ہک منٹ، توں صرف ہک منٹ چپ کر۔ اچھا ویور، میں تینوں ݙساواں، مینوں پتہ۔ تہاݙیاں محبتاں دا، تہاݙی سپورٹ کرݨ دا راشد بھائی انہاں کوں سلام تھی ڳیا۔ نہیں ڄاݨدے۔ ویور کون ہے؟ تساں ݙسو۔ دعا منگدے بیٹھے سے۔ اتھاں پہلی واری آندی پئی یا اڳے آندی رہندی ہے؟ میں پہلی واری آئی ہاں۔ او جی، ساݙی جیڑھی شہزادی صاحبہ ہن، او اے عنایت شاہ دربار تے فرسٹ ٹائم آندی پئی۔ تے دوستو، میں ݙسیندا پیاں، میں منت منگی، اللہ تعالیٰ میری منت کوں منظور فرماوے۔ تے باقی محبتاں دا تہاݙے نال سلام تھی ڳیا۔ تے اتھیں کرنے ولاگ دا اینڈ، وت ملدے ہک نویں تے شاندار ولاگ نال۔ اللہ حافظ۔